دا۔ تو مکو شربت نا۔ نازو؟ ہاں۔ آنے مار، یا بچا پور رہا، منی جند میری۔ الکاپیں پیٹکے آپ بیار، منا بیار جہاں تک بھی۔ ماشک ہمشی شو کنا۔ ماشک ہمشی پادا چل بھی برا پیٹکے آپ چار انگا۔ دھائیں روٹے شمارے یا کاری اسے مار کے شمارا۔ جان سلام گپتا۔ ہاں، سلام بورتگا زمان۔ جلدی کن پیٹکے آپ بیار۔ چون ہے؟ تو سوتکے؟ نہ سوتکے، سوتکے بیارے، بیارے۔ چکرا موسیٰ چے لیبا ہے؟ موسیٰ اے لیبا بل پاتو اتکا دگہ لیبے کنے۔ یاریں بیا وت دست ہے کنے۔ ایکڑ بیکڑ بمبے بو، بی نظیرہ بازی بو، ڈبروٹی بسکوٹ۔ اللہ پاک کو کتے۔ آ پاک کو کتے، من جاگے رستے تو، 10 سیٹ دا پاک جاگے کو۔ من پہ شکر جاؤں تو گوہار کو مجاں بازدگی یا پول پیٹ کتا آکان تو کا تو۔ بیائے، بیائے دلوگا، بیائے۔ گوہار کوش۔ من چہ پاتو تر کایا جتا۔ شکرو؟ من پہ شکرو تو چیا تو گوہار کو جنے؟ درائیں روتا تو جتا آکم پول پیٹ تو دور داتا بیچارہ۔ بزگی تو گوہار کو بیچارہ ہرچی موسیٰ جان ہرچی جانتی۔ دائم ترا میں گوت نیشی ہمشیا۔ بی غیرت گو شکر کیا۔ مچگا با تو پات کو داد پہ بلدی۔ جیلگا میں پد گو کنا کشاں۔ دایو۔ ارے ملے بھائی، من کہتا ہوں پات کو وٹا چیئے جانا۔ واجہ شکرو دروگ بندی شی، دروگ بندی شی آتے۔ من پہ شکر جان، مچگا چہ بعد پات کو نہ جنتا۔ شما بازارا بچارے، بتارے، دہ دہ گوہار، برات گوہاراں، یکی وتی برات گوہاراں نہ جنتے۔ تئی گوہار اتکو یا دانگی، شما دو برات کو یا گوہاری۔ شما دراہیں روچا ہمشی سرا تو سر پٹے جنیے۔ مچگا چہ بعد شیا نہ جنتا۔ تو جا وتی ٹیلگاں کشاں۔ چارے موسیٰ، اے ہر وقت گوہار کو جان وتی بیا من حال دے۔ او برو دے کلگوان بندے شنک کو بندے وتی برو قربانا۔ برو من تو کہ آپ در پیٹ کو، آپ در پیر کو، آپ در پیر کو نو کوش۔ دراہیں روچا شکر جان مرتا گوں یکیا۔ ہرچ میں سرا چیر گوچینی۔ اللہ دوملس کن، اللہ دوملی در کا، شریں۔ ہیلو۔ او بچا جمعہ بیا ادا، شما کوکڑ دمبا کپتی کالا شمارا مجا بیا اے۔ یار کہ شما۔ ابا پیداک ایں، آ جلدی بریں۔ ہمیشہ شما کوکڑ دمبا کپتی، لوگا مہمان اتکا۔ انا ابا مہمان اتکا، جمکا است کوکڑا گریں۔ انا ابا دروگ بندی، ما کدی است کوکڑا بغیر۔ ہاں، ہیلو، اے خبر تو کتا؟ ابا جمکا بابا است شیما میڑ رنگو۔ کہ دم اچی مسیت مزنی مولا تو دوئیں چوک وانگ نیا شما بزاں کوکڑ میڑ رہے۔ دیوساں۔ ترے جداں زیرا وانگا؟ کوکڑ میڑ چم پتا مزنی کوکڑ میڑ کتا۔ ما روگا وانگا نا۔ ما ہنی نماز آباد مزنی مولا کرا مان ترا شمار چارنگ دش ما اودا نبیتے۔ شما دوئیں ٹھیلگا منی حال نہ کنا۔ بدتمیزاں۔ آگا تو جلدی کن سبارگا بیار۔ مرا بچی ڈگار ما رفیق ٹریکٹر گوشتگا۔ کہتے ڈگار کنڈ کمانڈ کو بندی لد مدان جنا بلکہ واجہ ادا ہوری دا۔ کائی بوچی بھی دلوتان واسطہ۔ جلدی کن۔ ارے بی بی۔ یارے پاتو جان بیا، بیا بنے۔ من چو پاتو، پورا شکر کو، موسیٰ جانا توار جن بگو بیا واجہ سبارگ ءَ، سبارگ کنت گوں بلی۔ ہاں، وارتا۔ ہو؟ ہو۔ ہاں، شر ایں اڑا۔ تو کوا؟ شر ایں۔ چو پاتو بیا ورگا کہ بیا پیٹ کے آپ من داستان پھر ریت۔ بیا قربان بیا دوا۔ ورا گو ناتی بال کوئی ہڈ کن، اس کے روگ نا۔ میں جندا کشی مزانا یارو چی روگ نا ہوتی کن۔ یار کم کے اس کے چرپیں روگن، ہچو روگن، ہچو اشے، اشے دانا روگن، ما مکن سوچے۔ مارے دلی کی ما پیرے مردے با مورتن شتے۔ برو، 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 ما رو، بھائی ڈگار کو نیم گا اتگا۔ تو برو، تو بالک کے را۔ ما رو تو ڈگار کو نیم گا بارے لد مت دے، ٹریکٹر بارے آتکا نہیں آتکا۔ من پہ موسیٰ جان۔ یا دا شما کجا قربان بیائے۔ واجہ پیداک ایں۔ بیا من پہ شکر جان، بیا موسیٰ جان۔ برو ادا رفیق ٹریکٹر بچارے، بچارے لوگ تپائیں کہ شتا ڈگار سرا۔ اگہ ہمودا بگا واجہ شتا ڈگار سرا، برو ہمودا۔ شرے نا، برو ہمودا ڈگار سرا۔ بلے یہ چار کتاب بے زر را رہ گو، ما انہاں چطور کنیں؟ وہ ہمارا سنجا ہیتا کاری نہ۔ مدی بجنا۔ تمہارا لد ڈگارا ہمارا کوش۔ میں سرا نہ کرتا ہے لد ڈگار بے۔ آرام سچ تو بکنے۔ پاشکا گوشتا، گوکاں بیاری بند دیما، دو پل جان، حرام۔ سلام علیکم واجہ رحیم داد۔ وعلیکم سلام۔ کیا حال ہے واجہ؟ جوڑ ہے، ڈاڈے، جوڑ ہے۔ او واجہ رحیم داد، جوش کے تو مزے لد مزے مان درگا ہے رہے۔ او من پیش آہو، پوش کے نندگا اشی نائے گڈا کنک بلوچی گوشتگے۔ تو اش کہ نندگا ندا ڈگار کو لد بچکاں جنا، بلکیں واجہ ہمدا ہوری داں، چار پل کشی مردم ہمدا۔ من بہ بلے تو مزنیں شاگی چتا ترا اودا ڈگاری نی چکو چتگاں تو۔ او واجہ رحیم داد، یہ مول مسلمان داشتا، من شاہی داریا کپاں۔ وشیں واجہ۔ واجہ، واجہ۔ بار گتیں، وشیں، وشیں، وشیں۔ یہ میں کاش دگوتی دار۔ من بہ چاہو، ما ترا اودا نادا چنا بگا۔ بگا مرچی واجہ رحیم داد ہمودا لد جنگیں، بلکیں بے واد کے سبارگا بدے، نماز سکاں دوئیناں راہ دے۔ ارے واجہ تئی لوگا حال دیاں۔ او من پہ برو، برو۔ شکر موسی، یا واجہ سبارگا برے۔ ہاں بی بی۔ واجہ سبارگا برے۔ ارے بی بی۔ جلدی برو، واجہ شتو جو سر۔ برو، جلدی برو۔ جلدی، جلدی واجہ شتگے۔ اللہ رب۔ ہیلو، چکک موسکا روگایا۔ چکرا، موسا، بیا ادا۔ موسا، آتا مر توار جنگے۔ ہمک جمکو، جبرے آلے گے۔ جمعہ، مرچی تو ارتا۔ ترا وت توار تن توار مجنا۔ وت توار تو چی وت توار چہ کاری ابگوش۔ من ترا وت توار تا، اچی انتر کونا، دیا منا۔ واجہ سوارگے تو بلوٹے۔ سوارگے، تی واجہ میر کمال ہے۔ تو صحیح میر کمال ہے تو۔ تو میر کمال شاپان یک۔ ہیلو کو گزا روگ مان بیتے گڑا پوتے بیتگا۔ شکرو، بات کہ کپی وتی دست ہوں ہمراہ نبی۔ جمعہ، سر گو سنگا سر بی، مزور چہ گوشاں درکے، تو نکپتگے گو مٹاں۔ اسو، عیب ما باسکانے بلے کمان تیر نبا۔ ہیلو، ہما ہمراہ بکن کپی داری، حیرتی نشستا۔ کرو، زندگیں روباہ چہ مرتگیں شیر گہتریں، ارتی شومیں سرگا گوں۔ جمعہ، مرد وار بی بلے گار نبی، حیراتی بگی۔ اگا جنے تیر بجاں، وتی شامات مشتا دیر بدا، حیرت مسو۔ واقعی بلوچاں راست گوشتا، شی مرد بات کپی یا اشتر سروں کچکوا۔ شما بات کپتا کہ شما گوما سر سرے، ما شمارا روچا استار پیش داریں۔ کرو، شما مارا شپاؤں استار پیش داشت نکنے، روچ وتی جاگیا۔ سبارگا چنے؟ سبارگا چی ہاک بچتا شا؟ جو تو ٹیلگاں کتا واجہ، واجہ چی وانی؟ ہاک وا؟ ٹپ ٹپ دبائے ہر گاڑی، ٹپ ٹپ دبائے ہر گاڑی، ٹپ ٹپ دبائے ہر گاڑی۔ جوڑا۔ نے رنگیلا۔ او چی برے من جاتے، او تو جاتے۔ تو تمہیں آنے اللہ کر بخش جاتے۔ میں جاتے۔ پہ تو پہ میرا جاتے۔ اللہ تو پہ من سب تو انت پر بکلا پہ میرے۔ گرگاپ کو مزن گرگاپ کتی چیا۔ واجہ چی کنگا تو؟ او قربانا، ما ادے ننگار کو تراشگاں کولیگاں، بلکہ واجہ دا ہور ایدا ما دوئی بند دیما چار پل کشی تو کائی بوچی بھی دلوتی گوکی پسی کاداں۔ سر شما صبح ایک تائیں گارے میں لاب روکن شدا مارگ نیر میں سبارش من یار تا کولیگاں۔ واجہ مچی سبارگ نہ مگر مچی سبارگ کچکا ارجان کو۔ تو کئی کچک بیتگاں کولیگاں؟ اے بلکیں مئے سیاہیں کمال کچکاں۔ اشاں مارا کوش، جتکی کچکی داشتا، اے نہ شپا مردم گدک کیلا، نہ مردم دلوتی رو۔ سئے رندا من شلوار پادگ تل کتا اشیا۔ ما حیران کتا کہ چطور بگنے کمالا، ہبر سرپد نہ بی، کچکاں بکچ کلام دئیے۔ الا واجہ کمال کچک نیا، شیرو دو پادے کچک ہے، مالو ترگ نیلا۔ اچھا شیرو؟ بلے شیروا، شما برو، شما دو جالات بیا، اودا کاں زیرے، برو شما لوگا، جانا سر سین بی، اصل مکان ہمود مغربا۔ شما برے۔ خدا جنا وجتا۔ اودا ڈگریں خرید بنا من چو ایران بچار تے مودا۔ شما کمین کون ببان دے وتیگاں۔ برے کولیگاں۔ ابے شکر جان، اگر بانجا بدل کنگو کولیگاں۔ ہما سائیڈ باستا بانجا بدل کنے، برو لوگا، برے قربان شما سرے۔ بروے۔ او موسو کٹینگنا گئی، کجا آورتگاں تو؟ گوشت داتگاں۔ موچی عبداللہ کرم زرت جان۔ انا۔ او۔ یہ سوار بی رہے۔ ما سوار نہ، منا ترسی تو سوار بی۔ برگ نلیا، موسو خان زیرو تو برو بوز ما پیدا گا ہرا بنداں۔ برگ نلیا مرو، برگ نلیا مرو، برگ نلیا مرو، برگ نلیا مرو۔ بوش، بوش، بوش۔ موسو کہاں جا رو موسو؟ مغرب بی بیاری رہے۔ ننگر بند گوں زانگ نبی۔ بلے سانجو، این چوک کجا؟ کجا کچک درائیں روچا اے رواں اے دیما و کایاں آ دیما، چنا لوگ و جاگہ نے، چنا لوگ و جاگہ نظیری کنت۔ ہئی چوک، چوک کیا ہو منی چوک کا؟ دلی مرچی کایاں بلے من دیما مان نچ کرے، من ترا گوں آیاں ہور کناں۔ بزان بیں۔ دلی کایاں مرچی۔ اے وڑیں کار مکن، تو بلے نئیلے۔ میار ہم منی سر لگ گئے۔ من گو جنین یا بے بے۔ من تو بیتاں شہر ءَ۔ منا تیدا لوٹتگا۔ من رواں پدا اتکاں شہر ءَ چہ اتکاں پدا ڈگار ءَ دمبیں گوکا کمو تاو آپ دیما دا۔ چوک وان کہ تو سے تچاں اے دیما و تچاں آ دیما۔ او، اے منی پیریں بڈا، اے تئی چوکاں دئیے ہر رو۔ پچے اگرادی ءَ دئیے آ کائے نیاراں، من بواں کا بیاراں۔ بوشی چو اسپیتیں ریشا۔ پہلے مچی کایاں چارا کشگ نبی، کشا ہوا نبی، سرپد کنگ بی۔ گوشت برے رنگا۔ رنگ چارگا بلے مارکانی ہے، مرد نگلی مارکانی ہے۔ برے ٹکری ہے۔ چاریں، چاریں، چاریں۔ ابے برے کہ من تے جاتا ہوں۔ واللہ؟ وہ آدمی جاتا ہوں، کچھ بارن توار کو برے۔ بیا تو۔ نا بچی تو زہر گپتگے۔ چی ہبرے تو زہر گپتگے؟ شما کجا بیتگے؟ مجے روچا گارے۔ ما کوہا بیتی کنر چنگا۔ کوہا چے لوٹے؟ کنر چنگا، اے پوجی، اے پولیس، اے لوڈو، اے بازار ہر رو یکی گرانت بند کنا۔ شمارا یکی بگی ہما کو بشاپی۔ من بروانی برے کجا واجہ وزیر، وزیر منوار من زندگی ما کس دیما دست چار نہ داتا۔ نالائکاں۔ ارے بابا، ہچ نہ کنا۔ او، ترا ہچ نہ کنا۔ تی پید مزن جارنلی بیتا۔ ترا ہچ نہ کنا۔ کنر چنے ما مارے ہچ نہ کنا۔ او، کنر چنے ہچ نہ کنا۔ بیلا، پورے مشین سرا اودا۔ چے واتو؟ بس کیا؟ پورا مشین سرا یلا۔ نپر مپر بچارے کو گوگا کا آواز بکنے۔ نالائک درا چو تچے بے کوش من نبے پورو۔ مرو گوبر تا موسا کرم دستا مشائنا۔ کبھی گوکا من کانٹی جا۔ او نگو دوار نہ چوکا من دست پروشتا۔ درست ہمیں چوک تو خراب کتگ۔ جنگولے گوکا دریں چوک تو ہم خراب کتگاں۔ تو آر جنے چوکاں بیا، بیلے چوک کائیں مرچی ترام چوکاں کو ہور نہ کو بزبیں۔ شیطان جنین یا بے بیگوں۔ چہ کارا تو خراب کنگائے۔ ہنگامہ چا۔ دیر کتا نیاتکگیں کارا، مارا سبارگی نہ داتا۔ پشتے مارا کاراں چشیں کنجوس کی پہ من دنیایا نیتا۔ آدمی۔ ہاں، بچکا۔ بچا کجا مغرب روزہ تا بانگ، مغرب کاش گائے ہے رے؟ ہاں، بچا تفریح ہے۔ تفریح ہے؟ ہاں۔ کجا برے؟ ہاں، مچھر وقتا۔ مچھر وقتا؟ ہاں۔ کارانی بارے۔ یہ انگو؟ ہاں، ہاں، ہاں۔ باریں ابا اشکو نا۔ ناشکتگی پیسہ ہمارا پشتی ہے۔ پوچھا ما کار نہیں لے۔ اشکو لانا۔ ناشکتگی۔ ہاں بچا، اسنو تو وقت کے نام کا ہے رے۔ موٹر سائیکل ما تک کرتا سوبگی۔ ٹھیک ہے، ہاں؟ ہاں، تک کرتا سوبگی، ما کپتگی ہم تے۔ سوبگی تو گونڈوے را داتی، چیزے را داتی، من حال داتی۔ چکا اتکم دمر گولی داتے ہمارا من برتی۔ چکا ما ہمشی جنگا۔ بر چی گولی شمارا ما ہمارا دل نہ اشتی تے۔ گولی تو دات گئے؟ ہاں، شمارا ما دات۔ گولی بھی تو چو مکا بھائی کوٹی وہ بول رہے ہیں۔ نہ زان ہمیں مشک گولی ہمیں دل نہ اشتی مرتی۔ تو مکا منی ڈاکٹر را دے۔ تو شر چوک برکا مشربت ابر را دے۔ شربت را دے ہو۔ شربتانا پیسر را دے، بے ڈاکٹر رندا کئے بارے نہ تے۔ نہ، ڈاکٹر را دے، ڈاکٹر را دے۔ انشاءاللہ، تنہا من کرا ایرے۔ تنہا تو تنہا چی، من میرا درد واتے رند تنہا بدے، ہمیں حساب بکن، رو بیگا۔ چو مکا تنہا ایرے۔ نہ، ما، اما تو واسطے بچکار۔ گوار، ہاں، کم شربت را دے، ہاں۔ تو نماز کنا مغربے گا، ڈاکٹر در محمد زیران کایا۔ انشاءاللہ۔ کم مکا وجہ ہانی کایا۔ یہ مکا۔ کوئی بھی داما یا تنہا بڑائیں، بڑائیں، ہم پشتی کو۔ تنہا نہ رنتے۔ چونی چکلا پیاس مر پشت نہ، اپا مشوک کلا نہ، سگریٹ کلا۔ ایر کو انچو چا؟ تو ہر رکن سوت۔ پہناتی پاک کتن تے۔ ایکان۔ شکرو تو دائیں روچا نرندانے مارا و سر دردا کو۔ مرتے بر میار پہ۔ یہ تو پروشت۔ شکار کوم نیالا۔ بزی وتی جنڈے ریڈیو تو میں تام کشتا۔ او جنڈے نا۔ جنڈے نا۔ ترا چلو تو بچی پریشان ہے، ملور ملور ہے۔ منا ہچ نہ، کمو سر درد۔ تو برو جماعت کو برکت نیم سر بلوچ ٹک ٹاک کا ٹیڑے چیزیں مشکی سرا تیگا۔ انی من دو گولی وارتا، وشتا نبی تو بان صحبا رواں، انی نرواں۔ باندا واجہ زیر برو گڑا۔ واجہ بر، واجہ گیش کارا نہ۔ من وت رواں ڈگارا، من وت رواں باندا۔ نہ واجہ بر، واجہ گیش کارا نہ، من وت رواں بان صحبا۔ ہستے وتے بلے باندا برو گڑا جماعت گڑا۔ باگ تباہیں، مچ مرتگاں، ناں الو، ناں جمو، ناں شیرو، ناں بچکی۔ اے کجا مرچی کس ءَ آپ نہ داتگاں، مچ زرد زرداں۔ علیکم۔ وعلیکم السلام۔ چلے ناکو۔ شکر الحمدللہ۔ بچہ تئی پہ؟ من تو گون نے نیاتکم اچے۔ چونیں باریں وش نہیں، جاگہے شتا۔ وش یا وش، سوبی بانگواہی پادت شو من یالاں سوروا شو۔ ابا ہلو، مچاں بچار، چہ گرگا اشتگاں، اشاں پرچہ شما آپ نہ دیے؟ آپے بدیتے، شما وت کارائی کایاں۔ ما زیرے ہر رو آپے دیگا ہیں، یہ کجا انچو آپ دیگ باں؟ ڈیزل کام گپتا گرانے ہنی، ڈیزل زیرگ نبی۔ شر من چو ما روگا ہیں، چو جنگل منگلا، تو لوگا رے، دو لوٹو کا منی گونڈواں بدے گوں۔ شر ناکو، شر۔ شر وش وڑا۔ وش۔ اگہ ناور گئے تو؟ ہاں من چو، دانکہ ناور وریں، عرب دیگہ دم برتا کدگاں۔ مچترا آپ دیمایا شیزن نیستا؟ شیر نیستے، مچ شکر جانا شنک نبستگاں۔ ما آدمیت کہ مرچی ما دل ستکا مارا کو بچے آپ میں دیما داتگاں تو ستا۔ بند کنا با۔ واجہ تو ہما گوک بہا کو ہستے ہیں؟ کجا ہما ٹابو کوڑیاں؟ ہو۔ او نا، من پہ مراد داشتا پتو۔ کدی تو سیر کنے متی سیرے کشاں، یہ من کجا بہا کناں؟ ہاں، شو پیرک نماسا ناور گائے۔ بیا، بیا، من پہ شکر جان، بیا دا بنند کولی کن، بیا۔ بیا دانگی ناور، بیا۔ بیا شکر جان، آیا بور ہو۔ وانک نہ جنے، ماتگا رست کنی۔ شکر جان بیا نایا بور۔ شکر جان بیا نایا بور۔ ما وات گنی۔ اولا تو وک موسیٰ جان کوکار کو بیا نایا بور۔ منا گو وانک نہ جنے۔ نی ماتگا رست شکر بیا نایا بور۔ انچو زار مگے۔ موسیٰ جان وات کا دا، من توار نجتا۔ او ہمدا دران چا لوٹ بن، تو تچگا دران روچا۔ ہو تو گوان نجتا۔ ما اودا واڑا تا تی آواز ہمودا ات کوکار کتا۔ موسیٰ جان بیا نایا بور۔ بلے ما شر حیال کتا، واجہ ما شر حیال کتا۔ سبارگ بیوشی موسیٰ جان بیا۔ نائے بیوشی موسیٰ جان بیا۔ تنا ما مردمے نیا۔ بیا روچی بگا، بیا شکر جان نایا بور گو، بیا شکر جان سبارگ کنے۔ ہر ٹیم با موسیٰ جان۔ تو من پہ شکر جان عادت کتا نرنڈ جا۔ تو دائیں روچا تئی دا پچیں پہ جاک نرنڈا۔ بغیلم ورگا نئے، نا واپاں، تو چاند سراپینتگاں۔ ورگو۔ ورگا نئے۔ چلو واجہ کرا موچی کہاں پچ گراں۔ شنکانو واسطہ۔ اے واجہ مرچی دا نہیں۔ اے اشتراں ڈگاراں، اے اشتر زر روپے کے شکلاں بیاں، جیندی کہیں سائے گائی واب ہیں۔ ارے واجہ رحیم دادا حال دیاں ڈمبرینتی ہنی ہنی رہو۔ سلام علیکم۔ پرشتانے۔ سانجا طبیعت واشے۔ جابری مانا نے تمہیں جیند دل ترا کو تو ٹھوک سی بگلا بلگا۔ تو منا ملگ گا، ڈگار آدرو میری جلدی کا۔ ڈگارا چون کیا کو؟ ڈگارا زر کو واسطے مان جند وابی ڈگارا۔ زر کو واسطے ہودا نا؟ آؤ جلدی کا میرے۔ ہاں۔ میری جلدی کا۔ دار میں سواسم دار کو۔ اے ہر کچھ ہر۔ ہر ہمدا بس کا قربان بیچارے۔ ہاں، ہمیں دیو۔ تپرا بنا دے۔ تپرا بنا دے۔ مشی پادا نہ گوڈن کلام بگیچے کو جنی دست پادا۔ ابری ابری دوبارے۔ ہاں۔ پادا کنگا انی مشی پاد کنے درد میچے نہ مچی چم۔ جلدی جلدی کا ٹیم میں۔ برا ہرا بیار گمرگا۔ قدم کار انی رو۔ مچی ہمودا بھی مچ پیما شردانا۔ چار چال کڑاب کشتا دلوسان واسطہ۔ دروہ تئی پشتری مانا واجہ۔ گوار فرمان کشتگاں پہ زر کو ہوشتران واسطہ دھام باشی ڈگارا واسطہ۔ تو پالام کے بیک میں جندا دور کا مانا لو۔ ما سر گوشت کا چلان کے وہ چلان نہیں۔ اور توقع بداری کو لگت مطلب پیرے مردم میں دھپ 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 گھر کو۔ من پہ ہمتا ہو۔ بارے کجا ہیں؟ اودے، اودے واب ہیں۔ آج مزے مچے مچی پیما دانا۔ پہ زیرو، او من پہ زیرو۔ اے واب ایں۔ اودا تو ٹوپ لگا۔ پیغمبر ترا بکشا۔ چی، چی؟ من پہ زیرو تے ہوش تے کجا؟ من نزاناں، ما تو عمر سورگ یل داتگ، من نزاناں کجا واب بیتگاں۔ پہ عمر کو سورگ ہمیشہ اندنا من پہ درا اچھا تے جو ٹم دا یلو ہیں۔ دیوس کو مار دیا بے، حبیب۔ تم جوا، حبیب کو مار دیا بے، دیوس۔ ہاں، اوشتری یلو ہمدا۔ حرام زادہ۔ دیوس۔ واجہ من ہمے گوکا پیش دار، تو سیرے کشا مچی لازم چارانے۔ ہاں، پور رابطہ کولیگا؟ آؤ۔ او بیار رے مچی بتر پیش داراں، تو کروچ بونا باستا۔ ہاں، کروچ پہ گا؟ او بیار رے بیا۔ اشا من پہ، گوک اشاں دا باستگاں مات پا۔ بیار رے متر پیش دارانے۔ بیا کولیگا بیا۔ گوک باستا دا۔ گوک وانی بوجگ نبی، گوک گرانا۔ او، جی مزنے۔ کہ من 200 کس بجار بیتن پہل کتا نا۔ ہاں، سیرا بس۔ باز ہیں، باز ہیں، سجیں بازار بس بی۔ او انشاءاللہ فکر مکن تو۔ چار پانچ دگہ بیجاری کن، گٹ بیجاری کنے انگو بازار مازاراں۔ او۔ کتنے انشاءاللہ۔ وہ کم سے مار رواں انگو بلٹال۔ کسی سے نا۔ رواں شنکان نیمگا تو برو انتے لوگانی۔ واشن پہ، واشن خدا حافظ۔ منی دل کہ تئیگیں دنیا نو سہیگیں۔ تو نشتگ و جیڑے ہر درد منیگیں۔ من چون بداراں تئی دوستی ءِ رازا، دل کس ءَ نہ داتا، منا لوٹتا بازا۔ تنیگا ہمدا لوگا نشتگے؟ واجہ من روگا آں۔ کدی روئے تو؟ برو ادا من موچکی ٹال چتا، ٹالاں بر گوں بدا شنکواں دیما چگل دے۔ ما رویں گوک شبند آدما بدل کنیں کاں لوگا۔ شر، شر، برو تو، برو ٹالاں بر گوں، بے حال ما بھی کولیگاں۔ شر، روگا۔ او برو۔ آنے، یہ تراشیں نماسگ واسطہ شکر جانی ہاو گاریں، یہ تچگ نبی۔ ہاں۔ بس چی کنگائے؟ ما من چو تحتکی تراشگا آں، دار پیدا تحتکی ہڈ کنا، بل تو کجا بیتگے صبح ایک دانی؟ ما شتاں کنکورا کپوت چوک چارے۔ ہاں، کنکورا شتاں کپوت چوک چارے۔ تنکو ادا یلواں، پاس یلواں، باندگ لوٹاں، موسیٰ جان گوکانے اتگاں۔ تو گیش کپوت چوکانے گو تو چیز کی دی نہیں۔ او من دی، دوت کے ہیک من دی۔ او، ای گو بردی ہیکاں تر دیاں۔ پر بینگی بچاری، واجہ چام کوراں پیٹی بینگے مان کے تو گیش کپوت چوکانے۔ ما کوریں ویریں مرتیں۔ ہاں، ما گوبردیاں دیانے۔ نہ ترے دیاں، ترے نہ دیاں تئی گوبردی۔ تاتا چی کنے اڈ کنے؟ تے تاتا اڈ کنا۔ موسیٰ جان واسطہ، موسیٰ جان کی منا سیر کنے۔ موسیٰ جان واسطہ تاتے اڈ کنا، تئی وڑا نہ تتی بیکار نہیں، وتی گوکاں، وتی دلوتاں، وتی پساں دل گوشیں۔ تات کوئی اڈ کنا نہیں، سیر دیر نہیں، انشاءاللہ سیر جنینو۔ ہاں، موسیٰ جان واسطہ تاتے اڈ کنا، موسیٰ جان سیر ہے۔ من واسطہ کہ اڈ کن کو مرتن بڈ درد کو ہر رو بنا وپتگاں۔ من تئی بڈ درد ہوبتے نہیں زمین نے۔ تو براں اچھا تھتے جنگل پہ جنگل باریں کجا کہیر ترا کپتگے۔ یہ بڈ درد کنی اتکے من تحقیق بدے۔ ما کہیرا نہ کپتگاں۔ تو باریں بیا بنا بوات۔ تو صحیح بے گڑا۔ وش اتکے برک سرا وپتگے۔ منا واپیں تا بنا۔ شارے شارے وتی واسطہ ہڈ کنا تاتے۔ برو موسیٰ جانا بچا بلکیں آتکا پس مت گونا پس بساں باندے برو۔ برو وتی واسطہ تاتے ہڈ کنا موسیٰ جانے کا ہلاس نہیں دیگا ما ہڈ کنا چل برو۔ بلے ہڈ کن گو۔ شارے شارے۔ کشیں بیکاریں چو کشے گا ما وا نہیں تا۔ رواں گڑا۔ ہیچ نامو، ہیچ تکان۔ چون تو دائما پریشان نشتگے؟ تو من ہچ نہ، چون منا؟ تو ترا ہچ نہ، آ روچی من ترا جست کتو گم سر درد کا۔ مرچی تو پتہ ترا پریشان تو نشتگے، تپی نہ نا۔ من جان بس پائرے۔ شکر من ہچ نہ۔ چون ہے؟ بچا من دست برابر، پاد برابر، سر برابر، دیگہ من چون ہے؟ کپتگے من سر بات من یلا نہ دیے۔ اگہ شکر، کون موسیٰ جان؟ نظر تو منا جست کنے، ایشی تو دیما ہے، جست کا تئی نماسگے۔ بیچارے تیلا موسیٰ پیسگے موسیٰ کا۔ چو بیت کن، بلکہ موسو یکے حال داتا، بازارا دشمن و بازیں۔ انت موسیٰ، شکر جان شر گوشی، تو پیسرگیں مردم نہ ئے، بہتر چون ئے؟ ابے من ہچ نے، تو شکر کو اگلا کپتگے، من چون نے جنا؟ نا منسو، منسو، تو پیسرگیں موسیٰ نہ ئے، تو مرچاں بدلتگے دگہ وڑا ئے من پہ۔ من پہ موسیٰ، من وتی پیریں واجہاں، چماں چیر مدے، تو شکر جان ءَ چے گوں، بلے منا بگوش گوں، گپ چی انت، تو چی بیماری انت ترا، تو منا حال بدے کولیگاں۔ بس شر، ہنچو من وتی پریشانی گپ ءَ ترا گوشاں گوں، چو پریشانی ءَ من کہ دیر کنے۔ من پہ موسیٰ، ترا ہرچ پریشانی ہست تو بگوش وتی پیریں واجہ، من تئی پریشانیاں دیر کناں، تو بس منا بگوش گوں بس۔ واجہ من پریشانی گپ ہمشی کہ من چیزے روچ نیمہ چیر داتا۔ مردم کہ گپے دلا بی وتی مستریں مردم گپ جنگو، مئے مستریں مردم تو واجہ ئے۔ من گوشاں من مزن لائقاں، مئے کرا نشارے بہ بی، پاتک من تاں کنتگوں، و بیچارگیں بلوں چماں کمزور نگندی اے گداں شودیتگوں، و نارشتے اڈ کن داتے۔ ہاں، من پہ موسیٰ تو چمے واسطہ پریشان ئے قربان باتاں۔ تو وتی سیرا پریشان ئے، فکر مکن، پریشان مبی من پہ۔ بعد مروں گڈ بجاری کناں، ہمے ہلاس انشاءاللہ من ترا سیر کناں۔ پریشان مبی پرے گپ واسطہ من پہ۔ ہاں۔ زنی واجہ مزنے۔ سیر واسطہ ترا پریشان کتا۔ جست کن ترا چونے منی ہچ نے، سر درد کن۔ پہ پریشانیا برستے، گڑا کریم کا رستگا۔ پریشان تو من سیر کنے، بے ما ہر جاگہ لوٹے من زامات کن۔ ما ہم بزانے موسیٰ جان، جاگہ کجا جاگہ ہیں؟ من ترا زامات کناں، من ہم حال بدے، بزانے کئی چوکیں، کئی چوک نہیں۔ اے جاگہ من شریں جاگہ، یعنی من نام بگراں تو شریں۔ شریں جاگہ۔ اے دگہ مالو مرتا، شریں جاگے، شریں جاگہ ترا ہرید بی۔ بلے شکرو ترا چہ کارے، ہر گپی بکناں تی دپ گولیں گوں۔ سیرو تئی نے، من سیرے۔ جگرو۔ ہو جگرو۔ بس کنے شریں، وتی جگر کو پپکاں یلو دئیانی۔ بلی وتی گپا جا، ما بزانی کئی چکل پی، ما بریں شہ ڈک دیں شہ، ہفتگی بی پریشانیں نا آپ وانا۔ نگن وا۔ من جاگہ، من جاگہ ناکو شیرو کریں، ناکو شیرو ڈلگیں چوکی ہم ہمودے دلمانگاں۔ شکرو برے نشتگ ہم دے لیب چارے۔ واجہ من راتا کائن رندا نشتگ ہم دے لیب چاری۔ کم صبر کو، میچ چارے پد رویں، مغرب کوئی دنتا، تو روچ ڈنے۔ روچ کجے ڈنے؟ روچ نیست دے بدے۔ کم صبر کو، مغرب بی۔ واجہ کو مغرب ہے، کم میچ چارے، چی میچ وشی میچ۔ تو شکائی کٹی؟ ما میں کٹ مٹ کا نزانا کئی کٹی۔ نان کٹی۔ کٹی تو گوبر کٹی مرچی استا بچا کو۔ گوبر چے کٹی؟ سوری کٹی، گوبر کٹی۔ گڑا بنند بچارے چا، شر تو بچارے، تو بچارے، چا کئی کٹی دا۔ ترا ہی گوما یک گپے کو گو۔ تو بس کن، گوبر کٹی، گوبر کٹی زانے چی؟ شکرو بس کن تو۔ بس کن، بس کن، شکرو بس کن۔ شکرو بس کن، بس کن، بس کن، بس۔ بابا تو ہر جاگہ ہمیں ہوتی پنڈا یہ رکھا۔ پرچے سوری کٹی، مائی گما گپا ہیں گزرے۔ موا گپا۔ چل لیبا، چل لیبا، چل مکان سب کو مکان نہ بنے۔ چل لیبا۔ مغرب چارے، شپا چارے۔ کٹی تے سور بنے بچا مرچی بنے کئی کٹی۔ یار بچارے اردو، تو ہم بچارے، تو ہم نشتگے، ما ہم نشتگے، بچارے کئی کٹی۔ چار رے بنے تو بچار کو تو۔ سور کٹی، گپ نہ کو واسطے تو کو کپانے۔ سور کٹ شر بچار گڑا۔ ارے بچار کو میں چیز بچار کو۔ مسو گولے، مسو گولے۔ بزیری۔ بزیری۔ آ، کمبا سرا کو اسان بچاری۔ گولے، گولے۔ گول تو دی۔ رے پریا گول دا یا پریا یار شکاراں چا۔ کچھ کھلی۔ یکی ویڈیو کو گڑانے تو دارے منا۔ اسی طرح پورا۔ منا من پہ، منا من پہ نہ ترسی تو سرپند نہ ہے۔ منی دل حالا دگہ مرچی انگا ہرچی بیتے میں یک دو کو۔ بلے ہچی نبی گوں لال براسا۔ لال مال من نزاناں تو مردمے نہ چونایا۔ بلے شر نی منا و دلدارگا و دمبو ہامین نی و نزدیکیں۔ نی ہبرا حسین اگہ سیر تو منا نی نکنے۔ انچو شیرو و مدنے مردمی۔ انچو ما کجا و شیرو کجا۔ شیرو ترا یا مدنے رندیں مردمے کن۔ ما گریب ایں، مئے بار درچکے، داری، بونڈی، ہری، گوکی، ہنچیں چیزے۔ من برواں گوں انچو ریشا اسپیتنا برواں شیرو کرا تی ہبرا ببراں۔ اگاں شیرو منا جواب دا، گڑا پہ من چے بچے قربانا؟ اے شر تو منی گپا و بر، گپ برگ و عیبے نہ۔ زرتے نہ زرتے آ رندی گپے۔ واجہ موسو راست گوشی، بلکہ موسکو دل مراد پورا بیتا۔ تو موسکو ہبرا بر۔ من پہ ماما شمئے سانگبندی ہبرا پہ شیرو ء کرا ہچبر برت نہ کناں۔ چہ منی مرگا چہ رند شما وت زانے۔ ہرچی کہ روئے، آ منی باریگاں زامات بئے نہ بئے، شیرو بی شیرو وت زانے۔ بلے من وئی ہبرا برت نہ کناں شیرو کرا۔ واجہ من جاگہ ہمشیں، من زامات کنے بکنے نہ کنے، گڑا مرچیگا بعد مسگیں نماسا بزاں ترا نیستیں، ما شتاں گڑا۔ بلے شر من پہ بنے، بنے، بنے۔ تو مارا کشت تو کو، مئے ہبر، ما مورتی مردان چطور بکنے؟ بری تو بری شکر جانے، مئے سر دائم شما دارا ٹوپا ایرم۔ واجہ سیر مسکو ہے گئے۔ تو مسکو برابر۔ تو گیر کتو مسکو گیر کتا، نہ گہ گہتر نہ کسر کن۔ یکیو گہتر بے گڑا شبا۔ من چو من کجا دلا بگیراں، برواں شیرو پترا لگا بدیاں۔ واجہ زانا چی بیتا؟ من نوں آتکاں، من چطور بکناں؟ من گوشتا اے ہبرا من شمارا ہچ حال نہ دیاں۔ بس پیریں شیرو سرا ما یک ورنائیں چوکی وتی گار کت نہ کناں گولگا۔ من چطور بکناں؟ واجہ چونیں ہبرے؟ ہبرے؟ چکاں، ماتگاں، ما چمیشکا شیرو کرا شما ہبرا نہ براں۔ شیرو شمئے دہداریں۔ شیرو شمئے پت کشتا بادشاہ۔ پت کشتا؟ نماسکاں، پیرینا بدلے جتا۔ خوشی پت کشتنا ہوست نبی۔ ہونی پساگا دوست نبی۔ ما نزاناں شما چطور کنے۔ شو آپا بتری، شما ہچ نیلی۔ آپ وہ ہلاسی آئیں۔ کشو! ای آپ منی کی تو ترے تتی ہوش دنا برگشتا؟ باشیرو، ای آپ سوبگین من گون ہے۔ تو کم صبر کن، من ڈگارو پر بی، من وت ترے تی ڈگارے کنا۔ من پہ تئی ڈگار ما ترے سوندے ہچبر پر نبی۔ من کرا ہچ وہد نی، ترے شابا جلدی کن۔ باشیرو، شما جوان سپا کنگ بارگاں گار ہے، ما سباہیگین منی داس ہوش کن پہ جوئی ککر رہے، ما ککر رہا، ککر رہا، آپ اس کے جہلا کتا وتی بیلگا اس کے آپ دیں، تو کم صبر کن، وتی ترے نہ منتے۔ تئی لاکو پہ جو ککر کا شراں، منا اسی پہ جوا ککر۔ کیا کرنے بچا آپا؟ تو مرے آپا نچ کر رہی نہیں۔ گو وارتا شما منی آپا ترے دے۔ بس، بس، بچا دیر شما۔ مارا کار نیش، کارن مو وت کنا۔ تو ککر نہ متی دلا ککر را۔ اشتی کہ امروزی گواتے بشوم۔ برانی تو ڈول دارے۔ واجہ کشن، شیرو جتا اودا ڈورا کپتا ڈگارا۔ شیرو! انشاءاللہ شیرو، تے جلادی ہبر ما جہانا دیرا نمانی۔ شیرو! تے جلادیانی مزدا اللہ دو ملکموت را داتا، شکر و موسو دیر نکنا کائیں تی ساہ گرگا۔ شیرو! بیر پہ دیری نرا، مرد بیر پہ 3 سال ورنا بی۔ شیرو! مرگا گرے، لازم وتی بانزلاں سرینی، اے دلا وش مبی۔ دشمن اگاں مورے، بزاں مزارے۔ نی، اگاں دا شکریں، اور ہرگے و نبی۔ پیش و نیستیں۔ اگاں گال باندکی پیش ببورے، زمستانیں چنکو گوہرا کشتاں، دو نماسگ واستیں و کاری نہ گیش وتی ڈگار گوکاں نہ۔ پیشے و نے۔ تو بردی زنا دا پیش کلا۔ اکل سائے ہشتریاں۔ پیش و نہ رہدا۔ ابھی ہشترا مارا پریشان کن ہے، تو کجا کن؟ ما عذاب ہے۔ مردم ظاہریں، مرو بارے وتی ہشتر جستے کناں۔ پیش و نیستیں۔ شکریں واجہ خدائے، آزمانگاں کہ پیش بیتا۔ گوبردا پیڈ بازیا کسیں مالوش ترتا۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ واجہ جوڑے ڈاڈے۔ الحمدللہ، خیریں۔ واجہ دیرو تو ما ٹینگو چکار گائے من پہ۔ بلے منی ہشتے گار، من یا پہ ما شوا کو جنگل، جنگل نگندنے، ان سے رگوں کوہا، برف نہیں تے کوہا۔ واجہ شیروا زور ما کہ ترے ہشتراں کتا من پہ زیرو۔ تئی ہشتے داں گاراں، روچی پلانی ڈگاراں، روچی پلانی مشین آیاں۔ ترا نے ہڈا گوٹا گپتا تتے ہشتے گاراں تی دعائیں روچا۔ ما دو ہشتے دیتا ادا رندان گاٹا چرگا بچکا ما نزاناں کئی بچکاں۔ برو بچارے بلکیں تئی ہشتراں بگرے برو۔ برو من پہ ما رو ایش شنکوان واسطہ چار بول مکو پریساں۔ زمستان واڑے باندانے۔ جہل پشت کلانی ہر گوکاں بجنا۔ تو من چیرا کاچن کا دگہ جاگہ تو نگندے زنا؟ ما کجا کا بچنا؟ ما کجا برو ما کجا بچنا؟ تو مگا رمبی برے مو واجہ حال دے۔ اے رمبی بچنا۔ زدے منا چو۔ بیا شکرو، کلام بدے، چو شیطانی مر۔ دینی دلا داتا۔ ملا جنے مو واجہ حال دے اورا۔ پچی کن مکا چنا گا۔ ما ہی جوا کا چنا، ما چیا چنا جوا۔ زانے۔ تو واجہ نے اتگا لوگا تو اشتا؟ نہ، اس مغربا کا پشمش ورا۔ وعلیکم السلام۔ ہاں، مانا نا تو اے مغرب روزہ دے، انگو جالا دے، ہے رے؟ کتو؟ داس مجا کہ مارو۔ گون جن داس شوکا، سرپدی کا موسا۔ ما اتکگاں موچی کا پس گراں واجہ کرا۔ واجہ مرچی کجا ظاہر نہیں گو۔ واجہ دا نہیں۔ واجہ کجے کا پس گراں رتگا کام دا۔ چکی برو جا، چکی، چکی۔ چکی۔ کا پس گی واجہ۔ لجن کو باریگا، کشک باریگا تو پشتگے نیا ہے نزدیکا۔ اتکم نے کا بدے، نہ موچے رتگا کا تئی واسطہ۔ بری۔ کا بدے واجہ کجے؟ مشتمی کرا بل نیات کگا؟ کئی گئے رات گئے تو؟ واجہ گا۔ اور بزیر کا نظیر گئے؟ نہ لوٹا۔ مجھے من کامل کا بدے، باز زگم نے ہار چی نرگائیں۔ کا نہیں، کا نہیں۔ من کامل کا بدے۔ کا نہیں۔ مجھے تو مستے بھی۔ پرے، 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 پرے۔ تو نے بے عزت مکانا۔ پرے، کا نہیں، من کا نہیں۔ واجہ ہر روز کا داتا، دار داتا، من بے عزت مکانا۔ پرے، پرے۔ تو مکان باز۔ موسو تو بیل نہیں، موسو۔ بیل اسے کنا، کی شکر کو اسے کنا، بجان۔ برے ترے موچی کا دے۔ برے۔ موچی دے۔ برے، برے، برے۔ کا نہیں، موسو کا مدے۔ انو کایا رون تھار واسطہ، کایا رون جلدی کن، مغرب نہیں۔ کنا بے کایا رون، یار واسطہ نہیں، مغرب بے وادے مرو لوگا۔ شرے منانا تو مچ شیرو مشین روگا نہ دیتا؟ انا چی شبری؟ منانو؟ ہاں۔ تو شیروا ہر جگہ گندے بیا ہمارا حال دے۔ داں تی ہر زندگی بیا میرے خاطر کار بشن، کار فری ہے، فکر مکن۔ ہر رو؟ ہر رو بیا۔ بس ہاں۔ تو ہمیں کارا بکن، شیروا گندے بیا ہمارا حال دے۔ تو برات کلی گڑ کاسنے گا؟ ہاں، چون نیلی گوہی وارتا، مرچی تر جتگی واجہ حال دیش بہرا دا۔ من بے عزت کو مرچی تو ودی۔ بوتا مارا۔ پتہ شکر جان، موسو جان، تو ہمدا بیا کول باتاں کچ کو آپ دے پیر کو، پیر کو دم برتا۔ یا اللہ۔ بیا قربانا، بیا کہ پیروش میں کپتا مچی۔ دم برتا سر تر، بیا قربانا، شکر جان، بیا۔ واجہ تو اتکگے؟ او موسو جان، ما اتکگاں، من دم برتا شر پٹکے آپ دے قربانا۔ شکر جان کجا شتا مچی؟ زورے آپاں۔ من تو شکر جان کجا شتا مرچی کولگاں؟ شکر جان، شو شنکان بندگا۔ باریں شنکوان کلوان واسطہ ٹالک مالک چتگی انا۔ مطلب میں ٹال ما جو چنا نبی ما داز بیال کو لوگا نبوگو ڈگار ما کمو وشکی کا آوگو۔ ہاں، کا دانا شریں چی؟ شنکوان مارگاں تیراں بزاں کان رمگا چیشاں، کائے لوٹاں دانے چلے قدیمے۔ رواجہ مرچی تو پیشا شتگے، منانو اتکگ ڈگار سرا، من ڈگار سرا تے من شکار۔ ہاں۔ گوشی کہ واجہ من بلکو پسان واسطہ کھا داتا ہر روز۔ دروگ بندی راست گوشی۔ من پہ می گنوک میں منانو بیتا اتکا کار پاگرگا۔ ہاں، واجہ ہمیں بیتا۔ ہاں، ایشی بدیے گو ٹالی ٹالی کائے باز بگیں بری بری کے کائے چیزی بوچی من واسطہ چنگو دال بتان واسطہ۔ ایشی من گوشتا برو تر نواسطہ کا دیاں بری بری۔ ہاں، واجہ مزنیں پریاتی کتو موچی کا دا بیچارہ شو۔ شر کتا من چا شر کتا۔ ای کئے کہ بری بری کاچ کچ کی بدے تی ایشی گنوکو بدیے پروانی باز بگیں بدی تی۔ من پہ عمر یہ زیر رو تو نہیں کپر دا؟ زیر رو آئیں تو سور بھی چنگے۔ سور بھی چنگے؟ تو اشتر و بیگواہ تو سور کا وتوا۔ تو نام مگن کیا؟ ہاں، بچا زیر رو تو سور چنگائے، اشتر پاچے تو آر تو بڑے کجا کرتا؟ ہاں، واجہ ما اشتر پاچتا، اشتر کوات کے دروت مار کے شدا ما سور چنا دھیانے۔ یہ اشتر و زند وقت کوہا نشتگاں۔ یہ مرچی شدا شو کوہ راہ درگے۔ حیران ماتر گوشتا بچارے گو ماتر یہ اشتر داتگاں۔ تو یلوی کنے لازم کوہ راہ۔ ما چیزاں واجہ اشتر گار باں۔ ما اشتر پانچ کتا عمر سورگا۔ ما اتکا سبارکا، ما کہ سبارک کو اشتاں چارے اشتر گارا پانچ سستگاں زدن چتو دیپ کوہ شتگاں۔ ما گو ہیلت کے زیر رو، تچاں زی کوہ اشتر شتاں سیٹے۔ بچی کزائیں تو اشتراں ببرے و عمر ڈگارا سورگا یلو بکنے۔ ڈگار و مشین و ڈوار چہ سورگا پور، چہ اسپستا پور، میں وتار مچیں۔ سورا خدای داتگی چیزے مچیں۔ اے ڈگاراں برو پٹ۔ تو رئے و عمر سورگا اشتراں یلو کنے۔ گار باں یکی گیپتے پاٹکی کنتے۔ نی شر رے۔ دیپری چوش نہ کنے، اشتراں یلو نہ کنے منی گاں۔ من نزانتا واجہ، من دیپری اشترا یلو نہ کناں، من غلطی نہ کناں۔ شر، دیپری اشترا یلو مکن، اے بارگا بیتا، بار دگہ چو مبی۔ من سبار شر نا؟ انشاءاللہ شر۔ یلو نہ کناں واجہ۔ چو مکن نا۔ یلو نہ کناں انشاءاللہ۔ اسو کیپٹن عظیم بارے مارا لیبا نزیری گو لیب کنیں گو۔ شکر تو ہما چی گپ جنے۔ سواس لیب دیتا بیتا، لیب وجہ نا من تو گراؤنڈ ایر کپگا نیلاں۔ سرین چمپلاں کشم، من داؤد سواساں کش۔ لیب کنیں گو۔ سواساں کش، چپلاں کش، من کنٹگی بسون بینی، ہاں؟ ارے زال گپتگی تو دائم ٹوپا ایر پورو۔ بانگ داتگے، واب نہ داتگے۔ ہما نانو، ٹھیک نہ انت؟ ہے؟ ہاں، لیبا ہے، ہچ کنگا نہ۔ کائی مدے، کائی مدے۔ لو، ترا ایمان نہ جنا، درانا کبھی مرچی متی جلوسا کشائیں نا۔ شما یا نشتگے سوائگی نا شما چارگا ہیں؟ چدرے زنا، من نہ تو اس کو اپانے۔ دگہ بات نہیں، شیرو نہیں، شیرو۔ شیرو وچی دگہ سرا شو، یوکے کس کون نہیں۔ شیرو جند تو پکا دی؟ ہاں، پدے کارا۔ ہاں؟ ہاں نا، کلی داتے۔ ایلکو جمعہ گو نہ تا؟ نہ، یوکے برو ہے۔ ہاں؟ بابے یوکا، قرآن برے شکرو برسی تگلی۔ مگل برو کالچ نا۔ برو، برو، فری ہے، فری ہے تو۔ ہاں، بچے بیا۔ وشنامیا بندے، بلے تئی آخری پاسیں، بلے تئی آخری پاسیں، ترا نوں زندگی ماسیں، ترا نوں زندگی ماسیں۔ شیرو! خبریں چکا؟ خبر ہمشی شیرو، مرچی شہادتا بیار کہ تئی آخری روچیں۔ مرچی شیرو، تو ملکموت مرچی دیما چو مچیگا مکیں، من زاناں ترا معاف نہ کناں۔ بلے منا اے بگوش کہ ما چی میار زرتا پہ شما؟ دستا وتی دلاکا بچار تئی میار چی ایں؟ تو منا جست کنے؟ چکا منا مجنے، کدے تو چکانی مراد نہ ایت کہ من چک چورو باں، من پلاہاں بلاہیں مرادے دلا داشتا۔ تئی چک چورو باں، ہاں؟ مئے پت کشگا تئی دلا درد نکو؟ تئی چک چورو باں، ما زنا چورو نہ ایں۔ مچی شر یاد بی، آ روچ ترا منی حالاں بے حال نہ آں۔ انچو مئے پتا مئے مراد نہ ایتگا شیرو نا، مرچی ما وتا ہمے مراد کناں۔ مرچی تیار آں شیرو۔ برے شکا۔ کیا جا؟ ہاں؟ کیا جا؟ من پہ۔ السلام علیکم مول پٹوش۔ وعلیکم السلام۔ جوڑے؟ مول پٹوش تو مرچاں گار ئے۔ گندگ نہ بے، کجا گورے مرچاں؟ چہ کار بار کنے؟ تو زنا ملک ءِ حالا معلوم نہ ئے؟ ما کپتگیں ڈگارانی سرا، دگہ کاروبار نیست۔ آ گپاں تو بیل، انی تو سہی ئے؟ موسکا شکرکا پیری وتی پت بیر گپتا۔ ما واللہ ہچ چیزا سہی نیاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ ہو، بلے موسکا شکرکا میار نی۔ ہر کس زیادہ کا حال ہوا ہمیش بی۔ پیسرا ہم پت رہے، پت کشتے، اشاں وتی پت بیر گے۔ ہو، من برات بلوچی ءَ گپے گوشاں کہ کنے گیش ءَ حال ہوا ہمیش۔ وش مول پٹوش، اش تو حالی سہی ئے؟ ارے میڑ کدی کہ ناکم مشکے؟ ای آتوار شتا، فی الحال دیم آتوار ابھی بنیالا۔ ہو؟ ہو۔ سارے وش ہیں۔ وش ہیں۔ مردمی میں جندا۔ اجنا۔ چو بی، چو بی، چو بی؟ چو بی؟ کجا واب، قسم ما اچو سالوں کتا، اولا مشکت کلائے، نوکیں چشمکے، نوکیں گڑیالے، گونڈون دیما نشتگتا۔ شمارا نوکیں گد پرا، داہوں نوکیں گد پرا۔ شما نوکیں گد پرا، واللہ ما چونے شمانی برباد کو، واللہ، واللہ شما۔ انہ گڑا، ما گڑا چیزا تو واب گندگا ہے کمبا۔ شما لگا۔ ما ولایتا، منل ولایتا، وادیں ولایتا۔ قسمیں، وادیں ولایتا تا، پور دبیا، وسیبگی، نوکیں گود، نوکیں چشمہ، نوکیں کلا، وادیں، درون نوک تا من چما۔ انہ؟ وادیں مزن ایتا۔ بیچارہ، ما زاناں تو آگاہی و سالونک نہ بے۔ ما سالونک پتو تا۔ واب سالونکی شر۔ سجے جنکو چو چاپ، قسمیں دبیا۔ من خدا بگی۔ بیچارہ۔ قسمیں من ماتن تا، اچ من ناچا تا، شما کجا من سیر درون ناچا۔ برے شر پاد، وادیں برے۔ سالوں برے، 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 برے۔ ما دبیا تا شما کسی منا گھر کتے۔ برے، برے، برے۔ من نیاں گوشم بروے۔ برے نا۔ من نیاں گوشم بروے۔ دبیا تا۔ تو گھر کے تو لگی نہیں تا۔ یہ مجھ نہ گندا منی والا، انہیں دبی۔ چکاں واجہ گزابے ہمدے؟ واجہ باریں اے ساعتا۔ او واجہ شابک تو اے، بیا، بیا، بیا۔ سلام علیکم واجہ گزابے۔ وعلیکم سلام، واجہ جوڑے؟ شکر الحمدللہ۔ واجہ دگہ حال کن باریں چونیں بازار تو مرچی انگو؟ او من واجہ ہمے واسطہ مرچی اتکگاں، پہ شما شریں فیصلہ ای بی بی۔ شیرو ءَ پہ شما و پہ ما و پہ بازار ءَ شریں کارے نہ کو۔ او واجہ شاہ بیگ، شر و ہمشہ کہ قضا پاد میتکیں۔ قضا کہ پاد اتکا نی راہ و درے درگیجگ لوٹی۔ اے و مئے وس ءِ کار نہ ایں، شما مئے واجہ، شما شتر یا راہ و درے درگیتک کنے۔ شمئے واجہیں پتا پہ ما باز کتا، نائی بیتا، چنڈی کتا، چنڈے مارے داتا، چنڈے وتی زرتا۔ شما ما واجہانی شکے، ما زانیں مئے واسطہ شما شریں فیصلہ ای کت کنے۔ انشاءاللہ واجہ حیر بی، ما باندا گوں واجہ رحیم دادا دپ کپاں، گوں فیصلہ بارے گپ رپے جنانے، باریں چی گوشی؟ او واجہ شاہ بیگ، شما چوشیں کارے بکتیں، ما چماں سارتیں، یکے آ بجناں، یکے ما بجنیں، پد پدا کہتیں ہما فیصلہ ءَ رسی۔ اگاں شما چوشیں کارے کنے، ما سک وشیں۔ شرے واجہ گزابی۔ نی و مغرب ایں، من باندا رواں واجہ رحیم دادا ملاں گوں، پہ تو حال کاراں گڑا۔ شریں واجہ، شریں۔ شریں۔ ملبے شکر جان، بیا انگو کول کن بیا۔ ہاں واجہ۔ ہاں من پہ موسو، چون مرچی اشتگا گوبر دا، باری کنر بنا گاڑی ماڑی آتکگا، لیجر میجر آورتگا، نہ آورتگا کولگا۔ ہاں واجہ، کنر بنا گاڑی اوشتاتگا، نظر ماہی والا یا نا۔ تو من پہ نیپ سر کاشو بیارتی، نادا تو نہ میں تام کاشتا۔ ای مو پہ کاش کو دل دائی۔ واجہ، من بیال بیتا، من نچارے گاڑی، نظر کاش گونا انا۔ انا ہول والا کوا۔ تو بچارتے تو نیم سر کاش بیارتے نو، تی بال کو ٹیلا کورم پہ بے کاش کیا۔ ہاو، ایو مائی گارگی گی۔ من بتینا مرچی بازار باریں۔ سیرے ما آورتگا گوں۔ ہو، تو دن گہترے۔ تو من یانا گاڑی اوں کاش کو آورتگا، تی بی بی لوگا گوشتارینتگا۔ واجہ مرچی من بازار دگہ پیش کو۔ ہاں۔ واجہ قادر دادا شیرو برات تو چوکان سر نفر پکتا کہ ما لوٹشن فیصلہ بکنے تو صحیح ہے۔ موسم آئی نفر پکنگا صحیح نا، بل واجہ قادر دادا ارچہ ڈگار سرا ہنچیں گپے جا گوما۔ واجہ چونے گپے، بلکہ اچھے گپے واجہ قادر دادا گزابی کا جتا۔ او من پہ ارچہ قادر دادا ہنچیں گپے زائے کو گوما، بل ما یہ جواب نہ دا، مچارے ما وہ پیر مرداں، وہ بچلو وا وارنا، پیرینانی حبرا ہانی نگراں، من گو ما ہاں جست کناں، تندا ما شمارا جوابی دیاں گڑا۔ تو گو مارا جست کنے نا، تو مرچی برو واجہ قادر دادا نفرا پکاں۔ بگو فیصلے ناما مگر، تو گوں وتی گزا بیکے کہیں، آئی چوک مردماں وت زانے، ما فیصلہ ہچبر نہ کنیں گوں تو۔ پہ واجہ قادر داد شر گوشی، فیصلہ چہ شتریں چیز ہا، جنگ چوپا فائدہ نہیں من پہ۔ بس شکر راست گوشی، گزا بیک وت زان وتی فیصلہ میصلہ یاں۔ دا مات بیر میں شیرو چوکان سرا ہستے، میں ہچبر فیصلہ نہ کنیں گوں۔ انا منچو، جنگ شر نہیں، جنگ سر دیر رو، تئی مات خدایا کشتا، تئی مات موت اتکا۔ بے شک، موتا ہدا کاری، بلے مئے مات شیرو کتگیں کاراں دل ترک بیت مو، ما چطور ہاں ما فیصلہ کنیں؟ واجہ ما داں وتی مات بیرا شیرو چوکا یکی لڑب مرینے، مارا چو واب نئے۔ ایمان پہ ما واجہ قادر دادا چی جواب بدیاں؟ شما زانا منا گپ چلیا چوپے؟ تو واجہ قادر داد جوابا لوٹے، و جواب نپرے پکا، بگا منی نماسگ فیصلہ ہچبر راضی نیاں او نباں۔ شما سرپد کنا گرانے، شما من دستا سرپد نبے، وت زانے وت کاراں۔ وت زانے، وت زانے گڑا۔ برے مسو۔ کمی مسو کے برے نایا کارے۔ نایا ہم گوشیو۔ ہاں، شان۔ شے جاہل مردم یہ پیر کو گا۔ واہ، تاوان من ترا 3 گھنٹہ بی راہ تا، برو پات نایا بیا۔ چشیں بیکاریں مردم، 3 گھنٹہ یا پات نایا تو جنے؟ پاتا بڈا نہ کنا، من دین کمو سب تمام تا ہوتا۔ پاتا بیا، پاتا تو برو بڈا کن گڑا۔ تو وش کار دیمے نہ ہے۔ ہاں، مرتا۔ پاتا بیا۔ مرتا۔ کار یہ تو نہ ہے۔ یہ نہ ہے، میں سوچے داتا، پاتا من کو پریشی، واجہ من کو۔ واجہ تو واجہ۔ واجہ بیچارہ وہ پریشان ہے۔ آپ ہوا، ناکام ہوا۔ مرتا۔ من پریشان لگا لگ تو رند جنے، ہاں، پریشان کرا بس نہیں۔ کون لگتی ہے شیطانی برات؟ اللہ۔ اے تو سب نبی۔ تو آپ کو جائے سنے۔ آ باو دا مست رکھ کے برو مار کا۔ ارے آپ برے نا۔ چپے کاری تو۔ چپے کاری تو کرے۔ آپ بدے۔ نام بدے۔ ما کار درم جنگا نی، آپ آ ترا جا نکنا ورے برگوا نہ ورے برگوا لوگا۔ برے، برے، برے لوگا برے۔ اجا۔ ما نیام کو دے کال خلاص لگا۔ کم کال بات برے، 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 برے۔ کایا۔ کال نوکا موشن۔ السلام علیکم ناکو۔ وعلیکم السلام۔ چطور ہے؟ شکر الحمدللہ۔ تو جوڑے؟ شکر الحمدللہ۔ ابا ایلو تو ایوکا باغ سرا اتکے، ذرا جمعہ کجے؟ او جمعہ ناکو لوگاں برے نامو ایک کلام گپت، برے اسی من سر درد کن، برے اسی من پاد درد کن، برے اسی من لاپ درد کن۔ بے نئے گو مشین سرا۔ ابا ایو شر رہے۔ تو کائے؟ جمکا بیار گوں، دگہ سنگتے بیار گوں۔ مردم ما بتارا شمارا بجناں۔ دنگا چشیں فیصلہ نہ بیتا۔ گڑا نی شر پما۔ ناکو تو ہوں انچیں گپ جنے۔ ما یہ باغا و یہ چنا، یہ کشاراں و یہ گوک پساں میں یلو بکنے۔ ما ہمیں ترسا میں کہ مارا یہ جنا، جنا بجنا، دلے جنا۔ بابا، یہ و شر ہیں۔ یہ مال، یہ ڈگار، یہ باغ۔ مئے جان ءَ چی وشتر نیاں، اے کہ مان تری کہ مارا جم ماریں، اے باگاں، اے زمیناں، اے ڈگاراں چی کنیں، اے چی درد ءَ وراں؟ جان شتریں، دوپر ءَ کائے، جمک ءَ ہمبراہ کن بیار گوں۔ چو مہ بی کہ مارا بجناں شما ناں، شمئے اے کماش بے عزت بیتیں، چو مکنے من چکاں۔ شر ناکو۔ شر تو حالداری ءَ بکنے۔ شکر مرچاں واجہ گندگاں سک پریشان ایں۔ نہ ڈگاری ایں، نہ ورگی ایں، نہ چرگی ایں۔ ہر روچ ڈگارا یکے اوشتر مانا، یا روچی زیرک اوشتر مان بیتگاں، یا روچی دے یکے اوشتر مان بیتگاں۔ او منچو، شما وانچیں کار کتا، اے پریشانی کاراں، من پریشان مباں، من چطور بکناں؟ واجہ پریشان مبی۔ تئی نماسگاں شریں فیصلہ حیال کتا۔ تو انشاءاللہ تئی تبیگ بی، تو پریشان نہ بے۔ من پہ شم فیصلہ چی ایں گڑا؟ فیصلہ ترا موسو گوشیت، تو گوں موسو بگوشے گوں۔ واجہ مئے فیصلہ ہمشیں۔ تو برو واجہ قادر دادا بگاش۔ بگو برو شیروے چکان کرا، شیروے براتے گا۔ بگو ما وتی مات ءِ ہونا یہ سانگے لوٹیں، انگا شمارا قبول نیں، گڑا مئے شمئے فیصلہ ایں۔ من پہ موسو اے گپا ہوش میگا ما کناں۔ ما رواں باندا واجہ قادر داد کرا، واجہ شابیک کرا، ایشاں ہما گوشاں۔ اے رواں مردماں گوشاں، باریں چی بی چی نبی رندا۔ نشتیں چاریں ماش ما۔ چاریں۔ انی بانگیں، ما رواں دزماز نمازے کناں، ما تارں واجہ شابیکا گوشاں ہمودا۔ ہاں۔ باریں چی گوشی، شما برو اودا دوشا دار ایرو۔ دیرتے برو لوگا، ما تارں پد کایاں لوگا انچو۔ چاریں۔ برے قربانا۔ برے۔ سلام علیکم علی رضا بیگ۔ وعلیکم سلام۔ واجہ جوڑے؟ ڈاڈے۔ شکر الحمدللہ، تو ڈاڈے؟ شکر الحمدللہ، تو چورے؟ شکر ایں، گونڈو گونڈو ڈاڈا۔ شکر ایں درو۔ واجہ شیاک تو مرچی ہنگو؟ آ واجہ من پہ قاصدی اتکا، منا واجہ شابیکا را داتا۔ ہو، ہو، شابیکا۔ بیا، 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 تگر سرا نندے گپ رپے جنیں۔ واجہ شیاک تو گپ آتے کہ منا واجہ را داتا۔ زانا واجہ وا آئیگی نبیتا؟ ہاں، واجہ مہمانا گپتا، من آئی آیگ نبیتا، ہمشی منے را داتا۔ گڑا واجہ چی حال کا باریں؟ حال وش و حیریں۔ واجہ شابیک رحیم داد دوشی دچار کپتا، آئی شریں فیصلہ آئی گوں نماسگاں کتا۔ شکر الحمدللہ، منا ہمے گمانا کہ واجہ فیصلہ کنتیں، واجہ دستا اے بی، واجہ فیصلہ کتا، بارے چونیں فیصلہ اے؟ تو نی مارا فیصلہ بگوش گو تاکہ ما ہم سرپد ببیں۔ واجہ گزابی، منی حیال توکا مئے بازار توکا اے وڑے جنگ و دعوانی فیصلہ اے وڑا نبیتگ۔ واجہ رحیم داد ءَ گوں وتی نماسگاں کتگ۔ اے باز شریں فیصلہ ئے، منا سک دوست بی۔ آ دشمنی ءَ گوں وتی دوستی ءَ بدل کنگ لوٹی۔ دوستی؟ واجہ تئی اے گپ ءَ ما سرپد نہ بیتاں۔ واجہ گزابی تو سرپد نہ بیتے؟ اشاں اے وڑا فیصلہ کتا۔ آ گوشاں ما وتی مات ءِ بیر ءِ بدلا واجہ شیرو چکاں چہ سانگے لوٹیں۔ آہانی مات واجہ شیرو کتیں کاراں چہ دلترک بیتگ مرتا۔ ہاں، واجہ شاہ گپ اشیں۔ آ مردم سانگے لوٹگایاں۔ ما و ناکویاں۔ شیرو ءَ اللہ ءَ دو بلائیں چک داتا۔ ما چکاں دچار کپاں۔ اگاں چک راضی بیتاں، من پہ واجہ ءَ گپے راہی کناں۔ نا واجہ راضی بے، باز شریں فیصلہ ئے، چد شرتریں فیصلہ نی۔ اشاں سانگے لوٹتا، باریں منی برازات راضی باں نہ باں، بایدیں راضی بباں۔ اے و شریں فیصلہ ئے۔ شریں وشیں واجہ، ما ترا اجازت کن، مغرب بانگ بیگے ماش۔ واجہ بلے بلے چاہ تھار چاہ بور، گڑا رندا نماز من تو دوئیں رے اورا رے واجہ۔ آؤ۔ آؤ بلے بلے۔ واجہ چاہ بور کہ بانگ بیتا۔ واجہ بانگ و حالے نماز ٹیمے۔ آؤ۔ نی بریں گڑا نمازا۔ چکا شما ہمدا ئے؟ ہاں، ہمدا ئے۔ جمعہ روڈ الم چہ کہیں گپے۔ کئے ناکو ئے، چونے ڈاڈے؟ شکر آں بچہ، تئی برات ایلو کجے ہمدا اینگو؟ اناں ناکو ءَ ڈگار سرا ایں، ہمدا ڈگارا شومگیں ٹریکٹری گپتا، دن کار است ترا؟ او منا کمو کار است شمارا دوئینا چی۔ ادا ڈگار میں ناکو بریں، ادا ساہگا نندیں ہمدا۔ گڑا بریں، بریں۔ ناکو، حیرے تو گرما ایلکا لوٹے؟ او حیر منی چو۔ زی واجہ شاہ گوما دوچار کا۔ گوشتے کہ ما شمئے فیصلہ ءَ کنیں۔ و فیصلہ ءِ واسطہ آ مرد و تنا وہدا راضی نہ با کہ ما آہاں سانگے مدییں، آہاں سانگے لوٹتا چما چی۔ ما ہئو کتا، نزاناں شمئے چی حیال انت؟ تو مئے ناکو ئے، مئے پت بدل ئے۔ تو کہ ہئو کتا و مارا گپے پر نبی۔ ہئو منی چک، من چارے کہ شما منی چک ئے، شما کاروالا ئیں مردم ئے، آ ہو بچاک، شما ہو بچاک، آ پہ بتراں شمارا بجناں، شما پہ بترے آہاں بجنے۔ جنگ وا کوہنیں گدے، دری ءَ دیر رو۔ شتریں کہ کماشاں فیصلہ ای کتا، متبراں فیصلہ ای کتا، مارا ای فیصلہ منگی کہ چمے کما ہئو کو۔ یک دو روچ توکا دیر و دراج مروئے۔ واجہ شاہ بیگ بارے مارا چی حال داں؟ اگہ فیصلہ بی، ما شما درو فیصلہ روچا گون بیں، عزت تریں۔ ناکو ما ہمدا ایں، ما ہچ جاگہ نہ ریں۔ مارا ٹیم نرسی، ما ہمدا وتی باغ سرا ایں، کائے بوچیا دلگوش ایں۔ شر منچو گڑا ما نی رواں، بانگ بیگ ایں، نماز ٹیم ایں، مردم نماز وانی۔ ارے ما رواں، الکو حالا گرا سوگی میں آتا۔ ارے رحیم تو پی پیتے تو۔ او نا ترا، ترا گاڑی کچی زمانے گوبر تو مردم گنوکاں۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ شاہ جوڑ ئے، واجہ رحیم، جوڑ ئے، خیریت ڈاڈ ئے؟ الحمدللہ، شکر اللہ ئے۔ ارے واجہ رحیم، تو ہمدم دپا کپتے، زی ترا ڈگار سرا چارتا، تو اودا ونائتے۔ ہاں، من پہ گزابی کا اور چی گوشت ترا؟ واجہ گزابی کو برادر تو من راضی کتا، اگر تو راضی ئے، تو گڑا باندا تو بیا گوں نماسگاں، قادر داد بیٹھکا، تو فیصلہ ایں گڑا۔ من وہ دلا سارتا من پہ۔ فیصلہ بی، جنگ شدتا فائدہ نی، باندا ما کائیں انشاءاللہ ہمودا۔ باندا تو مردم دیر چاریں من پہ وقت کائیں۔ وش خدا حافظ۔ کائیں انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے تو؟ جوڑ ئے، ڈاڈ ئے؟ جوڑ ئے، طبیعت ڈاڈ ئے؟ واجہ رحیم داد میں جتگا، مگو باندا بیا تو فیصلہ ایں۔ گڑا تو باندا ہچ جاگہ مرو، مردمان فیصلہ کنیں۔ باز وشیں گپے، ما ہمدا انشاءاللہ کہ ما تیار ایں۔ شر وش گڑا۔ وش۔ واجہ سجہیں درچک و دار مرتگاں۔ واجہ اے گوہارا ہچ نہ اشتہ ادا، درستیں مہلوک پریشان کتہ اے گوہارا۔ آؤ جا۔ ہمے باغ سجہیں بٹاک درچک درو مرتگاں، چکو سیٹھ انچو پریشان۔ اے واجہ بلاہیں گوہارے، چشیں گوہار ما ہما وہدا کسان بیتیں، 35 سال پیسر چشیں گوہارے بیتہ۔ واجہ گزان مشوکاں، میکو واجہ مشوکاں۔ ارے مردم اتکگاں نا، من نفرے ارادہ گونڈو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ مردماں دیر کو، ما ہما زہرگینے نشتیں، دنیا مردم گاراں۔ ما گونڈو راہ داتگا، مردم آئیگا پہنچاں۔ بلے، بلے، واجہ۔ واجہ برے مردم اتکا بلکہ بے واد بی۔ مارا اوگان کولگا، مارا مردمے نے۔ میں شکر اللہ، میں مان آزاد کا ایمان نان کو، یہ گپے نہ دا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ پیدا کر رہے ہیں۔ چار رہے ہیں۔ واجہ شما چطور ہے؟ جوڑے، ڈاڈے، ڈاڈے۔ میں ہم نہ کنا چما کمزور ہاں۔ واجہ گزابی شمئے مردم ہمیشہ دگہ آئیگی مردمے ہستیں۔ واجہ منی حالا مئے مردم ہمیشہ اتکگاں ساریاں۔ بلے۔ تئی واجہ گزابے کہ مرچی ما شمارا لوٹائینتا پیسلہ واسطہ۔ تئی براتا شیروا بے گناہ واجہ رحیم داد بچ بشام کشتا، بے گناہ کشتگے۔ شر بیتا کہ جنگ ہمیچکا ہلاس بیتا، آ مردماں یا شریں پیسلہ کتا کہ ہون بدلا یا سانگے لوٹتا۔ من چو واجہ بے گناہی بیتا، اشاں کشت کو چگل داتا۔ من پہ تو سگریٹ کوئی مدنے مدنے مردم نشت کن تو دیوان تو کا سگریٹی روک کتا، پول گوت بونے تی درائیں روچا۔ کیا؟ واجہ گزابیگ من تئی گپانی مطابقا واجہ رحیم داد لوٹائینتا، تو اے سانگ گپا راضی گئے یا اناں؟ او واجہ، صلاح و بہترین چیزے، شما کہ فیصلہ ای کتا و ما راضی گاں۔ واجہ شاہ بیگ یا شریں فیصلہ اے۔ وہدی بلوچاں اشتا ہونیگ پہ سانگ دوست نہ بنت، بلے مرچی تو اے چیز کتگ و پیش داشتا۔ اشانی بلاہیں جنگ و ہون بیتگاں، سجویں بازار پریشان بیتا، اے دیم و آ دیم بیتگاں، کشت کشار بیتگاں۔ مرچی کہ یا سانگی یا فیصلہ بیتا، اے یا شریں گپے مئے درستیں بازار واسطہ۔ واجہ، اے باز وشیں گپے۔ واجہ رحیم داد، وش ئے تو؟ ما وہ دلا سارتن واجہ۔ منی چوک وشو، خدایا بو وتی مالکو، نی ما چتو بکناں؟ اگاں ما فیصلو مکناں، منا دگہ دو نماسکو ہستیں، اے دو نماسکو منی یکی بکشی، اور پہ ما چے بچے؟ چرشی چہ فیصلہ شتریں، شما واجہ نشتگے، فیصلہ کنے باز وشیں گپی، ما دلا وتگا سارتاں۔ شما دوئیں کہ وش و راضی گے، شما گڑا پادے دست درو بے، ما وتی دیوان ءَ چندن چہ ہلاس بکنیں۔ ہو واجہ۔ ارے واجہ، گلاس آپ۔ یا واجہ، ہرچی بیتا نی شتا۔ قسمتا ہو۔ بیا چک، بیا۔ شر بی، وشیں فیصلے۔ تو من بے عزت مکانا۔ من واجہ ہر روز کہا داتا، دار داتا، من بے عزت مکانا۔ پد، پد۔ چو مکن بند۔ موسو تو بیل نے، موسو۔ چو مکانی۔ من تو دیر رو۔ جہندم شار واب میں شکرام۔ پاد کنا؟ پاد کا ہو؟ دیر رو؟ پاد نے۔ امان نو؟ ہاں، واجہ۔ لیکن آئی پہ؟ ما ہچ کائی دے۔ آئی تو ما پیش رکھتا، ہران دیما کا وارتا۔ منا نو؟ ہاں۔ چکن گائے؟ انچو شیرو و مزنیں مردمے، شیرو مارا و حساب نہ کن۔ شیرو زرتا وتی ہستیا، آ و بازار توکا کسا پجا نیاری۔ ما چتو وتی پیریں سیاہیں ریش، اسپیتیں ریشاں بسیر۔ تو من چیرا کاشن کا دیکھ جا کائے نہ گندے؟ ما کجا بشن، ما کجا بنو کاشن کا وڑا؟ من کجا بشن؟